دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت لبزانکی تہر سلہیں لچہ، نبشتہ و خیال پروفیسر شہید صبا دشتیاری ئیگ۔ سلہیں لچہ انگریزی زبان ءِ یک شعری تہرے کہ ماں انگریزی ءَ اشی ءَ بلینک ورس گوشاں۔ چہ انگریزی ءَ اے تہر اردو زبان ءَ وتی کتہ، بنگیج ءَ ماں اردو ءَ اشی ءِ بلدگال نظم غیر مقفی بیتگ و رندا پریشی ءَ نظم معری اصلہ گچین کنگ بیتگ کہ تنے وہدا ہمے گال ماں اردو شاعری ءَ کارمرز کنگ بیت۔ سلہیں لچہ ءِ باروا اے گپ گیر آرگ کرزی کہ بندرا اے یک لچہی دروشمے، بزاں اشی ءِ پجار نئے دروشم و ہیئتے و نئے کہ بنگپ و موضوع۔ اے ہما پابندیں لچہ انت کہ اشی تہا سنگ و پارسنگ و بیت، بلے چہ رد و پیش رد ءِ اڑاں آزادیں، بزاں اے تہر وتی بنگپی حساب ءَ نہ گیشتگ، بلکیں وتی دروشم و گوناب ءِ ردا تہری رنگے داریت۔ ماں انگریزی زبان ءَ پہ اے دروشم ءَ یک گچینی سیاہگ و وزنے یا بہرے کارمرز کنگ بیتگ کہ بے ردی بزاں بے پیش رد بیتگ۔ اے سنگ ءَ یا وزن و بہر ءَ ماں انگریزی ءَ آئمبک پینٹامیٹر ءِ وزن یا سنگ گوشنت۔ انگریزی لچہ کاری ءِ تہا اے سنگ ءَ ابید دگہ سنگ ءِ تہا سلہیں لچہ گوشگ نہ بیتگ ات، بلے ماں اردو شاعری ءَ چوشیں سنگ ءِ ودی کنگ گرانیں کارے ات، پمشکا اودا اے جہت ءَ کمے بدلی کنگ بوت۔ بزاں سلہیں لچہ ءِ بے رد و پیش رد ءِ دروشم اش برجاہ داشت، بلے ہما گچینی ءِ سنگ یا وزن کہ ماں انگریزی ءَ کارمرز کنگ بیتگ ات، آئی ءِ پابندی اش ہلاس کت۔ و ماں اردو ءَ ہر وڑیں سنگ ءِ تہا لچہ اش پر بست۔ ماں بلوچی ءَ اے تہر گمان انت کہ چہ اردو ءَ اتکگ، پرچا کہ بلوچی ءَ ہمے چیزے درور کہ اے تہر ءِ رسنت یا دست کپنت، آ ہما انگریزی سنگ بزاں آئمبک پینٹامیٹر ءِ حساب ءَ نہ انت۔ انگریزی زبان ءَ چہ درستاں پیسر اے تہر ماں ڈرامہاں بزاں کسمانکاں کارمرز بیتگ و مارلو نامداریں کسمانکار شیکسپیئر ءَ اے تہر ماں وتی کسمانکاں کارمرز کتگ۔ بلے لچہ کاری و شاعری ءِ تہا اولی مردم ملٹن بیتگ کہ آئی ءَ وتی مشہوریں ایپک گاریں گلباگ یا پیراڈائز لاسٹ ءِ تہا اے لچہی تہر کارمرز کتگ ات۔ چہ ملٹن ءَ و رند دگہ بازیں نامداریں شاعراں اے تہر ءِ تہا شعر نبشتہ کت و لچہ کاری دپتر ءِ تہا مزنیں نامے ءِ واہند و بے کساس ءَ کارمرز بیوکیں لچہی تہری ءِ شکل ءَ پدر بوت۔ ماں اردو زبان ءَ سلہیں لچہ ءِ الکاپیں سکین ءِ بنگیجی چہ نامداریں شاعر عبدالحلیم شرر ءَ بیت۔ ایشی ءَ ابید محمد حسین آزاد، اسماعیل میرٹی، اکبر الہ آبادی، عظمت اللہ خان، نادر کاکوری، عبدالرحمن بجنوری و یلدرم ءِ نام ہوار انت۔ چریشاں ابید رندترا نوکیں شاعرانی تہا یوسف ظفر، جانثار اختر و فیض احمد فیض ءَ اے شعری تہر ءِ تہا تجربت کت، بلے ماں اردو شاعری ءَ اے تہر ءَ گیشتر رو نہ کت و مروچی کسے ایشی ءِ نام ءَ ہم نہ گیپت، بلکیں ایشی ءِ سبب گوں اردو شاعری ءِ تب ءَ ہمگرنچ نہ بیگ انت۔ بلوچی ءِ نوکیں شاعری ءِ دور و چوناہا سک گونڈ و کسان انت و پدا دنیگا ایشی تہا بازیں شاعری و لچہ کاری ءِ تہرانی تہا باز کم شعر گوشگ بیتگ۔ چوناہا بلوچی شاعری ءَ وتی اے گونڈیں سند ءَ ہم لچہی تہر ءِ تجربت ءِ حساب ءَ سک دیمروی کتگ، بلے پدا ہم ایشی ءِ تہا بازیں چیز دنیگا یا و وتی ابتدائی شکلایاں یا و پہک بیگواہ انت۔ ہمیشانی تہا یک تہرے ہمے سلہیں لچہ ئیگ انت۔ من وتی نبشتانکی تہا گوشتگ ات کہ گل خان نصیر ءِ ازم ءِ یک مستریں جوانی و شری اش انت کہ بلوچی شاعری ءِ دپتر ءِ تہا آ ہما یک و تہنائیں لچہ کار انت کہ چہ درستاں گیش آئی ءَ دروشم و ہیئت و فارم ءِ تہمیات و کتہ کاری پیش داشتگ۔ دروشم و ہیئت ءِ ہما بازرنگی و بازپہناتی کہ گل خان نصیر ءِ گورا ہست، دگہ ہچ جاگہ مارا گندگا نئیت۔ ہمے سبب انت کہ بلوچی شاعری ءِ باروا پٹ و پول کنگ ءِ وہدا ہمینچو کتاب و مہتاک و تاکبند چہ منی چماں گوستگ، آہانی تہا سلہیں لچہ ءِ دروشم چہ درستاں پیسر منا واجہ گل خان نصیر ءِ کتاب شپگروک ءِ تہا گندگا اتکگ کہ بلوچی اکیڈمی کراچی ءَ سن 1964 ءَ چاپ کتگ۔ ہمشی تہا یک گونڈیں لچہ یے ہست کہ آئی ءِ بنگپ انت برزیں دیوال۔ واجہ گل خان نصیر ءَ رند سید ہاشمی ءِ گورا مارا سلہیں لچہ ءِ دو درور گندگ ءَ کایاں۔ سید بندر ءَ دستونک ءِ لچہ کار انت، بلے جاگہے جاگہے آئی ءَ لچہ ءِ نوکیں تہرانی تہا ہم شئیر گوشتگ۔ ہمے پیم بشیر بیدار ءِ شئیر منا مان بدار ایت چہ نظم معرا ءَ کمے نزیکی کنت، تاں یک حدے ءَ عبدالمجید گوادری ءِ نظم شوانگ نظم معرا ءِ دروشم ءَ دنت، بلے کہ ایشی تہا تکنیکی نزوری باز ہست انت۔ چرے شاعراں ابید بلوچی شاعری ءِ دراہیں دپتر من پہ وتی وس ءُ واک ءِ حساب ءَ سر ءُ چیر کتگ، بلے منا دگہ ہچ درور ءُ مثال دست نہ کپتگ۔ ایشی ءِ سبب چے بیت کنت؟ ایشی ءِ سبب چے بیت کنت؟ منی خیال ءَ یکے و اے تہر درآمدیں تہرے ءُ دومی ایش کہ ایشی تہا سکیں پابندی ءُ مشکلے ہست۔ پرچا کہ شاعری یک ذہنی ءُ جذباتی چول ءُ گورمی ءِ نامے، وہدے کہ اے چول ءِ سرا گیش شاعر ءِ تب ءُ مزاج ءِ ہار زوراکتر بی، اے دمان ءَ شاعر وتی درد ءُ مزاج ءَ ہما شعری دروشم ءِ تہر کہ گیشتر ایر نشتگ، آ شعر ءِ پربندگ ءَ ہمائی ءَ کارمرز کنت۔ سلہیں لچہ ءِ مشکل اش انت کہ اگاں اے تہر ءَ تو شعر پربندگ بلوٹ ئے، گڑا پہ ایشی ءَ ترا شعوری کوشست کنگ کپیت کہ اے وت تخلیق کاری یا ساچشتکاری ءِ تہا یک وڑیں اوشت ءُ رکاوٹی ءِ سبب بیت۔ ہمے سبب انت کہ بلوچی زبان ءَ و بل کہ تنیگا وتی راستی ءِ گامانی برگ ءِ مرادان انت، بلے اردو ءِ پیمیں کوہنیں زبانے کہ آئی ءِ شاعری ءِ دپتر سک مزن انت ءُ آہاں درآمدیں بازیں تہرانی تہا تجربہ یے کتگ، اودا سلہیں لچہ ءَ رو نہ کت۔ ایشی ءِ بزانت ءُ مانا ہمیش انت کہ اے شعری تہر گوں مئے کش ءُ کر ءِ زبان ءُ مزاج ءَ گوں ہمدپ ءُ ہمگونگ نہ انت، پمشکا ادا ایشی ءَ گیشتر دیمروی کت نہ کت۔ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔ اللہ ءِ میار ئے۔